تے درود شریف پڑھسو، جنہیں کوں درود شریف آندے اچی آواز نال پڑھسو، جنہیں کوں نبی سائیں نال محبت ہے بلند آواز نال درود شریف پڑھو تاکہ پتہ چلے عاشق رسول جمع ہن۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، صلى الله عليه وعلى آله وصحابه وبارك وسلم. صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال الله تعالى في مقام آخر: إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. واجب الاحترام بزرگو، دوستو، عزیز نوجوان ساتھیو، اے رمضان المبارک دا مہینہ ہے، بڑی برکت والا مہینہ، شان والا مہینہ، رحمت والا مہینہ۔ اللہ پاک نے ایں رمضان المبارک دے مہینے کوں بہت بڑی فضیلت عطا فرمائی ہے۔ اللہ پاک نے اپݨی کتاب قرآن مجید دے اندر مومن مسلمانیں کوں خطاب کر کے فرمائے، ایمان والے لوگو، یا ایھا الذین آمنوا، اللہ پاک نے ایمان والے کوں، کلمے پڑھݨ والے کوں، مومن مسلمانیں کوں خطاب کر کے فرمائے، میں خدا نے تہاݙے اتے روزہ فرض کیتے، اور اللہ پاک نے فرمائے، تہاݙے اتے فرض نہیں، بلکہ پچھلے نبییں دے امتیں دے اتے وی اے روزہ فرض ہا۔ معلوم تھیندے اے اللہ پاک دے نزدیک بہت بڑی فضیلت والی عبادت ہے، برکت والی عبادت ہے، اللہ پاک دی محبوب عبادت ہے، اور ایندا بہت بڑا اجر تے ثواب ہے۔ اللہ پاک نے اپݨے محبوب حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں فرمائے، میرا محبوبا، تیݙی امت دے لوگ ایں رمضان المبارک دے مہینے دے اندر سنت تے نفل ادا کریسن، میں خدا فرض دے برابر ثواب عطا کریساں۔ اور اللہ پاک نے فرمائے، میرا محبوبا، تیݙی امت دے لوگ ایں رمضان المبارک دے مہینے دے اندر ہک فرض ادا کریسن، میں خدا 70 فرض دا ثواب عطا کریساں۔ جیڑھے ویلے رب ذوالجلال نے اپݨے محبوب کوں اے حکم فرمائے تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب ذوالجلال دی خدمت اقدس دے اندر دعا دے ہتھ اٹھا کے عرض کیتے، یا اللہ، میݙے امت دے لوگیں دی عمر تے بڑی کم عمر ہے، انہیں دی تے 50، 60، 70، 100 سال عمر ہے۔ پچھلے نبییں دے جیڑھے امتی ہن، انہیں دی تاں کئی کئی سو سال عمر ہئی۔ او تاں اعمال دے اندر میݙی امت کنے اڳوں دے اتے ودھ ویسن، میݙی امت دے لوگ پچھوں تے رہ ویسن۔ اللہ پاک دی رحمت جوش اچ آئی۔ اللہ پاک نے جبرائیل کوں بھیڄے، ونڄ جبرائیل، میݙے محبوب کوں میݙا فیصلہ سݨا۔ جبرائیل امین آئے، میں نہیں پیا آہدا، اللہ دا قرآن فرمیندے۔ جبرائیل امین آ کے رب ذوالجلال دا فرمان محمد الرسول اللہ دی خدمت اقدس دے اندر آ کے پہنچائے۔ اللہ پاک نے فرمائے، میرا محبوبا، اگر تیکوں اپݨی امت نال پیار ہے تاں میں خدا کوں وی اپݨے بندے دے نال پیار ہے۔ میرا محبوبا، اپݨی امت دا فکر نہ کر۔ اللہ پاک نے قرآن بݨا کے نازل کیتے۔ اللہ دا قرآن کیا فرمیندے؟ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ میرا محبوبا، توں امت دا فکر پیا کریں نہیں، میں خدا نے تیری امت واسطے رمضان المبارک دے اندر ہک رات بݨائی ہے۔ میرا محبوبا، تیرا امتی ہک رات دے اندر عبادت کریسی، میں خدا اوکوں 1000 مہینے کنے وی زیادہ ثواب عطا کریساں۔ ہک ہی رات دا ثواب 1000 مہینے کنے زیادہ، ایں رمضان مبارک دے مہینے۔ اور او رات کیڑھی رات ہے؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خطبہ مبارک صحابہ دے سامݨے ارشاد فرمائے۔ صحابہ عرض کریندن، یا رسول اللہ، رمضان المبارک دی کیڑھی رات ہے جیڑھی 1000 مہینے کنے وی زیادہ ثواب دی رات ہے؟ حضور سئیں فرمیندن، اے میرے صحابہ، اے میری جماعت، اوکوں پورے رمضان المبارک دے مہینے دے اندر تلاش کرو۔ صحابہ عرض کریندن، یا رسول اللہ، پورے رمضان دے اندر تلاش کرݨ بڑا مشکل تے محال ہے، مہربانی کرو، تخصیص فرماؤ۔ حضور سئیں فرمیندن، اے میرے صحابہ، اے میری جماعت، اوکوں رمضان المبارک دے آخری عشرے دے اندر تلاش کرو۔ پھر صحابہ عرض کریندن، یا رسول اللہ، اوکوں آخری عشرے دے اندر تلاش کرݨ وی محال ہے، مہربانی کرو، تخصیص فرماؤ۔ حضور سئیں فرمیندن، اے میرے صحابہ، اے میری جماعت، او شب قدر دی رات، یعنی 1000 مہینے کنے زیادہ ثواب والی رات، اوکوں آخری عشرے دے طاق راتی دے اندر تلاش کرو۔ صحابہ پھر عرض کریندن، یا رسول اللہ، مہربانی کرو، مزید تخصیص فرماؤ۔ حضور سئیں فرمیندن، اے میرے صحابہ، اے میری جماعت، اوکوں رمضان مبارک دے آخری عشرے دی 27ویں دی رات کوں تلاش۔ یعنی 27ویں رمضان مبارک دی رات بڑی فضیلت والی رات۔ اوں رات کوں اللہ پاک جبرائیل امین کوں حکم فرمیندن، جبرائیل، زمین تے اتر کے تے میں خدا دی طرفوں میݙے بندے کوں اعلان کر۔ لیکن جبرائیل کلھا نہیں اترݨا، ملائکہ دی جماعت گھن کے ونڄ اور ونڄ کے زمین تے اعلان کر۔ جبرائیل امین آ کے ملائکہ دی ہک جھرمٹ دے اندر، بہت بڑی جماعت دے اندر زمین تے اتر کے تے اعلان فرمیندے رب ذوالجلال دی طرفوں۔ کیا اعلان؟ جبرائیل امین رب ذوالجلال دی طرفوں اعلان کریندے، دنیا والے لوگو، ہے کوئی خدا کنے منگݨ والا تے اونوں خدا عنایت کرے، ہے کوئی گناہ بخشاوݨ والا تے اوندے رب ذوالجلال گناہ بخش ݙیوے، ہے کوئی تکلیف زدہ شفا منگݨ والا تے اوکوں رب ذوالجلال شفا عطا فرماوے، ہے کوئی اولاد منگݨ والا تے اللہ پاک اونوں عطا فرماوے، ہے کوئی رزق منگݨ والا تے اللہ پاک اونوں رزق عطا فرماوے۔ اے جبرائیل امین، اللہ پاک کیڑھی شے دے بدلے عطا فرمیسن؟ جبرائیل فرمیندے، دنیا والے لوگو، اللہ پاک نے فرمائے، میرے بندے کوں اعلان کر، میں خدا دے دروازے تے آؤ، دامن پھیلاؤ، میں خدا کنے منگو تے میں خدا اونوں مفت دے اندر عنایت کریساں۔ مفت۔ لیکن ساݙے کولوں ٹائم ہی کوئی نہیں، ساݙے کولوں ٹائم ہے؟ روزہ تاں دور دی ڳل، اڄ تہاݙے وسیب تے علاقے دے بندے، محترم مرید حسین صاحب نے خیرات دا انتظام کیتے، خیرات تاں ویسے وی ہو سڳدی ہئی، تساں آؤ ہا، روزہ افطار کر ونڄو ہا، لیکن میں بھائی مرید حسین صاحب دی سوچ کوں خراج عقیدت پیش کرینداں۔ او فیصلہ کیتے، دوست احباب آسن، روزہ وی افطار کریسن، لیکن انہیں دے سامݨے اللہ تے اللہ دے رسول دا ذکر تھیسی، اہل بیت دا ذکر تھیسی، شہداء اسلام دی شان بیان تھیسی، اللہ دی رحمت آسی۔ لیکن تہاݙے کولوں ٹائم ہی کوئی نہیں۔ میں دور کنے سفر کر کے آیا، فخر السادات جناب پیر سید خلیل شاہ صاحب دا حکم آ، مولانا 4 وڄے تک ضرور پہنچ وے۔ میں 3:30 وڄے پہنچ آیا، کیونکہ میں پہنچاوݨا ہا دین دا فرمان، نبی سائیں دی شان سݨاوݨی ہئی، اللہ تے اللہ دے رسول دا ذکر کرݨا ہا۔ میں کہ میݙی طرفوں دیر نہ تھیوے۔ معلوم تھیندے ساکوں دین دی ضرورت نہیں رہی۔ دین دی قدر پچھݨی، نبی سائیں دی جماعت صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین کنے پچھ۔ دین دی قدر پچھݨی، چاہے مختصر نواسۂ رسول، امام عالی مقام ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کنے پچھ، جیکوں نانے محمد الرسول اللہ نے دنیا دے اتے جنت دا سرٹیفکیٹ عطا کیتا۔ نبی سائیں کیا فرمائے؟ إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة، میرے حسن حسین بہشتی نوجوانیں دے سردار۔ اے نبی سائیں دا فرمان وی، اے تیری میری ڳل نہیں، کہیں مولوی دی ڳل نہیں، کہیں پیر دی ڳل نہیں، کہیں قطب دی ڳل نہیں، کہیں ابدال دی ڳل نہیں، کہیں نبی دا قول نہیں۔ او جیندے امتی ہووݨ واسطے نبی سکدے ڳئے، یا اللہ ساکوں نبی نہ بݨاوے ہا، ساکوں نبی آخر الزمان محمد الرسول اللہ دا امتی بݨاوے ہا۔ او نبی آخر الزمان محمد الرسول اللہ دا فرمان وی۔ میرے حسن حسین بہشتی نوجوانیں دے سردار، لیکن میرے پیر حسین نے، توجہ کر، ایں دین دی خاطر، ایں کلمے دی خاطر، ایں قرآن دی خاطر، ایں اسلام دی خاطر، ایں ماہ رمضان دی خاطر اپݨے ٻچے شہید کرا ݙتے۔ علی اکبر شہید ہو ڳئے۔ ٹائم مختصر، علی اکبر شہید ہو ڳئے، قاسم شہید ہو ڳئے۔ حضرت قاسم میرے پیر حسین دا بھتیجا ہی وی شہید ہو ڳئے۔ اوئے مسلمانو، جیڑھے ویلے ݙو نوجوان شہید ہو ڳئے، چھوٹے ٻچے عون تے محمد، میرے پیر حسین دے بھانجے، حضرت حسین دی خدمت اقدس دے اندر حاضر تھئن۔ عرض کریندن، یا ابا امام حسین، ساݙے بھائی علی اکبر شہید ہو ڳئے، قاسم شہید ہو ڳئے، سانوں اجازت فرماؤ، اساں انہیں کوفے نال جہاد کریندے ہیں، اپݨے نانے محمد الرسول اللہ دا دفاع کریندے ہیں۔ میرا پیر حسین کیا فرمیندے؟ نہیں میرے بھانجے، تساں کم عمر ہو، تساں تلوار نہیں چلا سڳدے، انہیں کوفے نال مقابلہ نہیں کر سڳدے، میں تہانوں اجازت نہ ݙیواں۔ تیݙے وی ٻچے ہن تے میݙے ٻچے ہن، اولاد والا دل تے ہتھ رکھ تے گفتگو سݨ، چھوٹے ٻچیں دی گفتگو سݨ۔ ٻچے خیمے دے اندر تشریف لے ڳئے، انہیں دی امی خیمے دے اندر تشریف فرما ہئی۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہا، میرے پیر حسین دی بھیݨ وی خیمے دے اندر تشریف فرما ہے۔ چھوٹے ٻچے اپݨی امی دی خدمت دے اندر حاضر ہو ڳئے۔ عرض کھڑے کریندن، امی جان، ساݙا بھائی علی اکبر شہید ہو ڳئے، قاسم شہید ہو ڳئے، اساں ماموں حسین دی خدمت وچ درخواست کیتی ہے، سانوں انہیں کوفے نال لڑائی کرݨ ݙیو، مقابلہ کرݨ ݙیو، اپݨے نانے محمد الرسول اللہ دے دین دا دفاع کرݨ ݙیو، لیکن ساکوں ماموں اجازت نہیں پئے فرمیندے۔ مہربانی کرو، تساں ساݙی سفارش فرماؤ۔ توجہ کر، توجہ کر، غور کر۔ جیڑھے ویلے میرا پیر حسین خیمے دے اندر تشریف لے ڳئے، حضرت زینب پیا فرمیندے، اے میرا بھائی حسین آ، مینوں پتہ چلے علی اکبر شہید ہو ڳئے، قاسم شہید ہو ڳئے، مہربانی کر میرے ٻچے نوں اجازت ݙے، میرے ٻچے میدان کربلا دے اندر ونڄ کے انہیں کوفے نال جہاد کریندن، اپݨے نانے محمد الرسول اللہ دا دفاع کریندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نانے محمد رسول اللہ دے دین دا دفاع کریندن۔ کیا جذبہ ہا، کیا ایمان ہا، کیا غیرت ہئی، کیا تربیت ہئی۔ اڄ تیݙے وی ٻچے ہن تے میݙے وی ٻچے ہن۔ اڄ تیݙے میݙے ٻچے کوں دین دا پتہ کوئی نہیں۔ دین کیا ہے، اسلام کیا ہے، قرآن کیا ہے، ماہ رمضان کیا ہے؟ ایمان نال ݙس، تیݙے میݙے ٻچے کوں پتہ ہے؟ دل تے ہتھ رکھ، توجہ کر۔ حضرت حسین کیا فرمیندن؟ میݙی بھیݨ، توں تاں ٻچے نال مدینہ منورہ دے اندر شادیاں ودی کریندی ہاویں، شادیاں نہ کریسیں؟ حضرت زینب فرمیندن، نہیں میرا بھائی حسین آ، میرے ٻچے کوں دنیا دے عورتیں دی ضرورت نہیں، میرے ٻچے دی شادی امی فاطمہ بہشت دے اندر کریسی۔ مہربانی کر اجازت فرما، اساں قیامت دے روز اپݨے نانے محمد رسول اللہ کوں کیا شکل ݙکھیسوں؟ جیں ویلے میرے پیر حسین نے اپݨی بھیݨ دے جذبے کوں ݙٹھے، ایمانی غیرت کوں ݙٹھے، ایمان کوں ݙٹھے، اجازت فرمائی نے۔ توجہ کر، حضرت عون تے حضرت محمد تلواراں اٹھا کے تے میدان جنگ وچ، یعنی میدان کربلا دے اندر پئے اتردن، کوفے نال مقابلہ پئے کریندن۔ اور لڑدے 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 آخر ٻچے شہید ہو ڳئے، لیکن کوفے دیاں صفاں دے صفاں تباہ تے برباد کر ݙتے نے۔ جلے ٻچے شہید ہو ڳئے، میرے پیر حسین نوں خبر پہنچی ہے، او چھوٹے ٻچے شہید ہو ڳئے۔ میرا پیر حسین لاشاں اٹھا کے خیمے دے دروازے دے اُتے پہنچے، دستک ݙتی اس، دروازہ دیر نال کھلے۔ میرا پیر حسین فرمیندے، میری بھیݨ، میں جو تینوں آہدا ہامی، کیا دروازہ دیر نال کیوں کھولی؟ ٻچے دی شہادت سݨ کے، خبر سݨ کے پریشان ہو ڳئی۔ توجہ کر، توجہ۔ حضرت زینب فرمیندن، نہیں میرا بھائی حسین آ، جلے مینوں پتہ چلے میرے ٻچے شہید ہو ڳئے، میں زینب نے تیمم کر کے دوگانہ دوگانہ نماز نفل دا ادا کیتے۔ رب ذوالجلال دی خدمت اقدس دے اندر عرض کیتی، یا اللہ، میں زینب دی چھوٹی قربانی کوں اپݨی بارگاہ وچ قبول فرما۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لوک آہدن، حضرت زینب خیمے دے اندر ویݨ تے ماتم ٻیٹھی کریندی ہئی، میں آہدا اللہ دا قرآن تے نماز ٻیٹھی پڑھدی ہئی، نوافل ٻیٹھی ادا کریندی ہئی۔ ہیں؟ شہید ہو ڳئے تے چھوٹا ٻچہ ول ٻچے علی اصغر، مختصر پیا کرینداں، تیرے کولوں ٹائم کوئی نہیں۔ چھوٹا ٻچہ ول ٻچے علی اصغر، میݙا پیر حسین جھولی چ پا کے رب ذوالجلال دی خدمت اقدس دے اندر عرض کھڑا کریندے، یا اللہ، میں حسین دے خاندان دے جیڑھے فرد چل سڳدے ہن، میں تیرے ناں دے اُتے شہید کرا چھوڑن۔ جیڑھا چھوٹا ٻچہ چل نہ سڳدا، میں حسین جھولی چ پا کے تیرے ناں تے قربان کرݨ واسطے تیار ہاں۔ کئی سوال کیتے، اے پیر حسین، کیوں پیا ٻچے شہید کرویندیں؟ اے چھوٹا ٻچہ علی اصغر ݙودھ پیوݨ والا کیوں پیا شہید کرویندیں؟ تیکوں تے نانے محمد رسول اللہ نے دنیا دے اُتے جنت دا سرٹیفکیٹ عطا کیتا ہا۔ ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، او توں تے بہشتی نوجواناں دا سردار ہیویں، کیوں پیا ٻچے شہید کرویندیں؟ میرے پیر حسین دا جواب سݨ۔ میرے پیر حسین نے فرمایا، او میرے نانے دے امتیو، او تاں میکوں نانے محمد رسول اللہ نے دنیا دے اُتے جنت دا سرٹیفکیٹ عطا کیتے، لیکن وݙے بادشاہ، علیم الخبیر بادشاہ، علی کل شیء قدیر بادشاہ نے اپݨی کتاب قرآن مجید دے اندر فرمائے، ان اللہ اشتری من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنۃ۔ میں خدا کلمے پڑھݨ والے دیاں جاناں خرید کریساں، میں انہاں دے مال خرید کریساں، میں بعد دے اندر بہشت عطا کریساں۔ میں حسین اپݨے ٻچے شہید کرا کے، سب کجھ شہید کرا کے، وݙے بادشاہ علیم الخبیر کوں پیا راضی کرینداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تب ماہ رمضان پہنچے، تب تیرے میرے تک قرآن پہنچے، کلمہ پہنچے، دین اسلام پہنچے۔ جلے میرے پیر حسین دے سارے خاندان دے مرد شہید ہو ڳئے، تے واری آ ڳئی ہے میرے پیر حسین دی۔ اے میݙا پیر حسین خیمے دے اندر تشریف لے آئے، آ کے فرمیندے، مینوں ابے علی دی تلوار اٹھا ݙیو، میکوں نانے محمد رسول اللہ دی دستار مبارک وچھا ݙیو۔ میݙا پیر حسین سوہݨے حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دی دستار مبارک سر دے اتے پا کے، ابے علی دی تلوار اٹھا کے میدان کربلا اچ پیا جوان اتردے۔ جلے میدان کربلا دے اندر اترے، اللہ دی قسم ہے، میݙے پیر حسین نے کوفے دا صفاں دا صفا تباہ تے برباد کر ݙتا۔ کوفی بے بس ہو ڳئے۔ ہک کوفی شمر دے پاس پہنچے، آہدے، سانوں مرائی ویندے ہو، او تاں نواسہ رسول ہے، اوندے نال مقابلہ نہیں ہو سکدا۔ شمر نے آرڈر کیتے، جوان کوں قتل کر ݙیو۔ او جوان قتل ہو ڳئے، لیکن کوفی بے بس ہو ڳئے۔ کوفی دے صفاں صفاں تباہ برباد ہو ڳئے۔ لیکن توجہ کریں، توجہ، جیڑھے ویلے ٹائم ہوئے نماز دا، میݙا پیر حسین کربلا دے میدان دے اتے تیمم کر کے اللہ دی کبریائی پیا بیان کریندے۔ رب دی نماز شروع کیتی اس، اللہ اکبر آکھ کے۔ میݙے پیر حسین دی زبان تے کیا الفاظ ہن؟ سبحانک اللہم۔ ہائے۔ میݙا پیر حسین اللہ دی ثنا پیا بیان کریندے، الحمدللہ رب العالمین۔ میݙا پیر حسین اللہ دی حمد پیا بیان کریندے، میݙا پیر حسین رب نال اقرار پیا کریندے، ایاک نعبد و ایاک نستعین۔ یا اللہ، میں عبادت تیݙی پیا کرینداں تے مدد تیں کنے پیا منگداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ویلے میݙے پیر حسین نے آہے اللہ دی ثنا، حمد بیان کر گھدی اس، میݙا پیر حسین رکوع وچ ڳئے۔ زبان تے کیا الفاظ جاری ہن؟ سبحان ربی العظیم، سبحان ربی العظیم۔ او بدبخت قریب نہیں آئے۔ میݙا پیر حسین رکوع دے اندر رب دی کبریائی بیان کریندے واپس آئے۔ جیڑھے ویلے میݙا پیر حسین سجدے دے اندر ڳئے، میݙے پیر حسین دی زبان تے کیا الفاظ جاری ہن؟ سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ ہک کوفی بدبخت آئے، میݙے پیر حسین دی گردن تے خنجر چلا ݙتے۔ اڄ او گردن رب دی ثنا تے تعریف تے کبریائی بیان کریندے ہوئے کٹیج ڳئی ہے۔ جتھاں نانا محمد رسول اللہ بوسے ݙیندا ہا، سوہݨا کملی والا پیار کریندا ہا، میݙے پیر حسین نے اللہ دی تعریف بیان کریندے ہوئے کٹوا ݙتی ہے۔ میݙا پیر حسین سبق ݙے ڳئے، میݙے نانے دے امتیو، اپݨی گردن کٹوا ݙیوائے، لیکن رب دا سجدہ قضا نہ کرائے۔ رب دا سجدہ قضا نہ کرائے۔ ہکو ول بچے میݙا پیر امام زین العابدین، جیڑھا بیمار ہا خیمے دے اندر، اوکوں ظالم یزید دی عدالت وچ پئے پیش کریندن۔ میݙا پیر زین العابدین یزید دی عدالت وچ پیش ہے۔ ہائے، شمر بدبخت کیا آہدے، زین العابدین آ، ہݨ ݙیکھ گھدی، تیݙے جو ابے کوں آہدے رہ ڳئے یزید دے ہتھ تے ہتھ رکھ چا، ہݨ ݙیکھ گھدی۔ اوئے میݙے پیر زین العابدین دا جواب سݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جواب سݨ۔ شمر آہدا کھڑے، کامیابی تیݙی ہوئی ہے، تیݙے ابے دی ہوئی ہے یا ساݙی؟ میݙا پیر زین العابدین فرمیندے، شمرا یاد رکھ، شام کوں مؤذن اذان ݙیسی، اذان دے اندر سݨیں، اگر مؤذن اذان دے اندر میݙے نانے محمد رسول اللہ دا ناں گھندے، سمجھ گھنیں میں کامیابی میݙے ابے حسین دی ہوئی ہے۔ اگر مؤذن اذان دے اندر تیݙے بادشاہ یزید دا گھندے، سمجھ گھنیں کامیابی یزید دی ہوئی ہے۔ 1400 سال گزر ڳئے، اڄ اذان ودا سݨدے، اڄ اذان دے اندر ساݙے سوہݨے محمد رسول اللہ دا نام نامی، اسم گرامی بلند کھڑا تھیندے، ایں کنے معلوم تھیندے کامیابی میݙے پیر حسین دی ہوئی ہے۔ کامیابی میݙے پیر حسین دی ہوئی ہے۔ شمر تباہ، ابن زیاد برباد تھئے، میݙا پیر حسین مشکل امتحان چوں کامیاب تھئے یا نہیں تھیا؟ دعویٰ کرے نہیں دعویٰ، پیروی کر، پیر حسین دی پیروی کر۔ پیر حسین نماز دا سبق ݙے ڳئے، قرآن دا سبق ݙے ڳئے، ماہ رمضان دا سبق ݙے ڳئے۔ پاݨی بند، کھاݨا بند، لیکن فاسق فاجر دے ہتھ تے ہتھ نہیں رکھیا۔ ٻچے شہید کرا ݙتن، اپݨے دے نانے دے دین کوں بلند کیتے۔ اڄ 1400 سال گزر ڳئن، محمد رسول اللہ دا دین ساݙے تک اونویں پہنچے جیویں اتریا ہا، کلمہ اونویں پہنچے جیویں اتریا ہا، قرآن اونویں پہنچے جیویں اتریا ہا، پورے دا پورا دین اسلام ساݙے تک اونویں پہنچے جیویں اتریا۔ اور میرے پیر حسین نے جیڑھی قربانی پیش کیتی ہے، سݨی ونڄ، جیندی مثال اللہ دی قسم ہے زمانے وچ نہیں ملدی، نہ ملدی ہے تے نہ قیامت تک ملݨی ہے۔ باقی شہداء اسلام اتنے ہن، اگر ہک ہک شہید دی میں تیکوں داستان سݨاواں، اللہ دی قسم ہے سال دے ݙینہوار مک ویسن، شہداء اسلام دی داستان ختم تھیوݨ چ نہیں آوݨی۔ باقی تیݙا میݙا فریضہ کیا ہے؟ تیݙا میݙا فرض اے بݨدے اساں شہداء اسلام دی پیروی کروں، پیروی۔ جیویں دعویٰ کریندے ہیں، پیر حسین دی پیروی کر، اہل بیت دی پیروی کر۔ میݙا پیر حسین تے اہل بیت نماز دا سبق ݙے ڳئن، قرآن دا سبق ݙے ڳئن۔ قرآن نال یاری لا، نماز نال یاری لا۔ زندگی دا کوئی پتہ کوئی نہیں وی، زندگی دے ہک پل، ہک لحظے، ہک لمحے دا اللہ دی قسم ہے کوئی پتہ نہیں۔ اے کوئی پتہ۔ دعا کرو۔ دعا کرو، اللہ پاک تیکوں میکوں سب کنے پہلے حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت طیبہ دی سمجھ عطا کرے، سمجھ۔ اس توں بعد تیکوں میکوں حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت طیبہ دے اتے صحیح معنی چلݨ دی توفیق عطا فرماوے۔ کجھ بندے آہدن، کوئی مولوی کجھ آہدے، ناں ساݙا کریندن، کوئی مولوی کجھ آہدے، کوئی مولوی کجھ آہدے، اساں کنتے ونڄوں؟ کہیں دی ڳالھ منوں؟ توں کہیں دی نہ من، توں کہیں دی ڳالھ نہ من، توں خدا دے در تے آ۔ اللہ پاک نے اپݨے محبوب تے کتاب نازل کیتی ہے، جیندا ناں ہے وی قرآن مجید۔ اوکوں پڑھ، اللہ دی قسم ہے، ایں جہان وی کامیاب، اوں جہان وی کامیاب۔ مشکل ڳالھ ہے، آسان؟ مشکل ہے، لیکن کوئی نہ، ساݙے کولوں خدا دا در چھٹ ڳئے۔ ہائے، خدا دا در چھٹ ڳئے اور قرآن مجید دی تلاوت ساݙے کولوں چھٹ ڳئی ہے۔ ساݙے اتے رب ذوالجلال نے کیسا احسان عظیم کیتے، سانوں نبی او عطا کیتے جیڑھا تمام کائنات دے نبیاں دا سردار، ساکوں دین او عطا کیتے جیڑھا تمام کائنات دے دیناں دا سردار۔ اللہ پاک نے ساکوں کتاب قرآن مجید او عطا کیتی ہے جیڑھی تمام کائنات دے کتابیں دی سردار۔ دین وچ رولا نہیں، رولا ساݙے وچ ہے، رولا ساݙے وچ ہے۔ باقی شہداء اسلام ات واسطے جان دیاں قربانیاں پیش کر ڳئے جو حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دا دفاع کریندے رہ ڳئے۔ ٻی ڳالھ ہے، خود آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلیفاں اٹھائے کفار نال۔ ہک میں جنگ دا واقعہ سݨیندا تہاکوں، غزوہ خندق ہوئی ہے، غزوہ خندق۔ بکھ تے پیاس دی وجہ توں صحابہ نڈھال ہو ڳئے، پیٹ تے پتھر ٻدھی کھڑن، پیٹ تے پتھر۔ بارگاہ نبوت وچ حاضر تھئن۔ عرض کریندن، یا رسول اللہ، اساں بکھ تے پیاس دی وجہ توں نڈھال ہو کے اپݨے پیٹ تے پتھر ٻدھی کھڑے ہیں۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، اے میرے صحابہ، اے میری جماعت، تساں بکھ تے پیاس دی وجہ توں اپݨے پیٹ تے ہک پتھر ٻدھی کھڑے ہو، میں محمد رسول اللہ اپݨے پیٹ دے اتے ݙو پتھر ٻدھی کھڑاں۔ دین ایویں آئے، کلمہ ایویں آئے۔ اڄ ناز ٻیٹھا کریندیں میں مسلمان ہاں، فخر ٻیٹھا کریندیں میں مسلمان ہاں۔ ہک ٻئے صحابی دا واقعہ آوے، میں ایہو واقعہ سݨا کے تیکوں ختم کریندا ڳالھ۔ کفار دی قید وچ آ ڳئے، کافریں دے سردار نے آرڈر کیتے، اے محمد دا غلام ہے، ایکوں سولی تے لٹکا ݙیو۔ سولی تیار پئی تھیندی ہے، کافریں دا سردار قریب آئے، آہدے، محمد دا غلام آ، اساں تیکوں سولی دے اتے پئے لٹکیندے ہیں، تیری کوئی آخری تمنا تے آرزو ہے ݙسا۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام فرمیندے، شخصا، اگر کر سڳدیں تے میکوں لوٹا پاݨی دا ݙے، میں وضو کر کے آخری حق خدا دا ادا کرݨ چاہنداں۔ لوٹا پاݨی دا آ ڳئے۔ او کون غلام ہے؟ او کون صحابی ہے؟ اوں صحابی دا ناں وی حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ۔ لوٹا پاݨی دا آ ڳئے، وضو کیتس، وضو کر کے ݙو رکعت نماز نفل ادا کیتیس۔ جیلے فارغ تھئے، کافریں دا سردار آہدے، محمد دا غلام آ، تیݙی کوئی ہور تمنا تے آرزو ہے ݙسا۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے، شخص آ، میݙا دل تاں آہدے دوگانہ نماز نفل دا ٻیا وی ادا کراں، لیکن کریندا نمی۔ توں آکھسیں محمد رسول اللہ دا غلام ہو کے موت کنے گھبرا ڳئے۔ دل آہدے، لیکن کریندا نمی۔ کافراں دا سردار بدبخت کیا آہدے؟ آہدے محمد دا غلام ہاں، اگر میں تیکوں اڄ چھوڑ ݙیواں، توجہ کریں، نبی سئیں دے تربیت یافتگان دی گفتگو سݨ۔ کافراں دا سردار بدبخت کیا آہدے؟ آہدے تیکوں اڄ چھوڑ ݙیواں، تیݙا آقا محمد صلی اللہ علیہ وسلم میکوں کݙہیں مل ونڄے، میں اوکوں قتل کر ݙیواں، برداشت کر سڳدیں؟ حضرت خبیب دے اکھاں چوں آنسو جا، روندا کھڑے۔ رو کے فرمیندے، شخص آ، خبردار، ݙوجھی مرتبہ زبان تے جملہ نہ دہراویں، اے تاں میں خبیب دی ہک جان ہے، جیڑھی میں خدا دے ناں تے پیا قربان کرینداں۔ اگر میں خبیب جا سینکڑاں جاناں ہووے نا، میں خدا دے ناں تے قربان کرݨ واسطے تیار ہاں۔ اے شخص آ، کافر آ، بے ایمان آ، ملعون آ، سݨ گھن، اگر میݙے پاک محمد رسول اللہ دے پیٹ مبارک تے کنڈا لڳ ونڄے، میں خبیب دا ایمان برداشت نہیں کریندا۔ خبردار، اے دوسری مرتبہ زبان تے جملہ نہ دہراویں۔ میݙے پاک محمد دے پیر تے کانٹا لڳ ونڄے، میݙا ایمان برداشت نہیں وی کریندا۔ دوسری مرتبہ جملہ نہ دہراویں۔ کافر دے سردار نے آرڈر کیتے کہ سولی تے لٹکا ݙیو۔ کافر سولی تے لٹکاوݨ واسطے تیار ہو ڳئے۔ حضرت خبیب نے دعا دے ہتھ اٹھائے۔ رب ذوالجلال دی خدمت اقدس دے اندر حضرت خبیب عرض پیا کریندے، یا اللہ، میں خبیب تیرے ناں تے جان تے قربان کریندا پیاں، لیکن میرے دل دے اندر ہک تمنا، ہک آرزو، ہک خواہش باقی رہ ڳئی ہے۔ یا اللہ، میݙی او تمنا تے خواہش پوری فرما۔ او کیڑھی خواہش ہئی؟ دوست ملݨا۔ میرے خیال میں دعا منگاں۔ دعا منگو۔ تو ٻولو تو سہی۔ پر روزہ تہاکوں نپی ٻیٹھے، ٻولیندا تاں میں ٻیٹھاں، میکوں نپے آ زیادہ۔ ہیں؟ بس ٹائم تھی ڳئے، گھبرا نہ، میں ایہا ڳل پوری پیا کرنا۔ حضرت خبیب رب دی بارگاہ چ عرض کھڑا کریندے، یا اللہ، میں جان تاں تیرے ناں تے قربان کریندا پیاں، میݙے دل وچ ہک تمنا رہ ڳئی ہے، او پوری فرما۔ او کیڑھی تمنا ہئی؟ ٻچے ملݨا۔ رشتہ دار؟ نہیں، نہیں۔ کیا تمنا تے خواہش ہئی؟ حضرت خبیب عرض پیا کریندے، یا اللہ، میں جان تاں تیرے ناں تے قربان کریندا پیاں، میرے دل دے اندر ہک تمنا، ہک خواہش باقی رہ ڳئی ہے، پوری فرما۔ او کیڑھی خواہش ہئی؟ حضرت خبیب عرض پیا کریندے، یا اللہ، میݙی آخری تمنا تے خواہش اے ہے، اڄ کوئی آخری سلام میرے بارگاہ نبوت وچ پہنچاوے ہا۔ اللہ دی رحمت جوش وچ آئی ہے۔ اللہ پاک نے جبرائیل امین نوں بھیڄے، ونڄ جبرائیل، جلدی کر، میرے محبوب دی خدمت اقدس دے اندر ونڄ۔ اڳے میݙے سلام میرے محبوب دی خدمت اقدس دے اندر پہنچیندا آویں۔ اڄ میرے خبیب دے سلام بارگاہ نبوت وچ پہنچا۔ کافر بے ایمان حضرت خبیب دے ڳلے وچ رسی پئے پیندن۔ جبرائیل امین بارگاہ نبوت وچ حضرت خبیب دے سلام پیا پہنچیندے۔ حضرت خبیب سولی دے اتے چڑھ ڳئے، روح پرواز پئی کریندی ہے، زبان دے اتے کیا جاری ہے؟ أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله۔ اے کلمہ شہادت پڑھدے ہوئے حضرت خبیب دی روح پرواز کر ڳئی ہے۔ کافر دے سردار نے آرڈر کیتے، خبردار، ایندی لاش کوں سولی دے اتے نہیں اتارݨا، ایندی لاش سولی دے اتے لٹکی رہوے۔ او مسلمانو، حضرت خبیب دی لاش 40 ݙیہاڑ سولی تے لٹکی رہ ڳئی ہے۔ کافر دے سردار نے آرڈر کیتے، لوگ ݙیکھن، عبرت حاصل کرن، تاکہ اڄ دے بعد محمد رسول اللہ دا دین کوئی نہ ولا قبول کرے۔ تیکوں میکوں تاں مفت مل ڳئے دین۔ ہیں؟ دین اسلام مفت، کلمہ مفت، قرآن مفت، ماہ رمضان مفت، لیکن ساݙے کولوں صرف عمل نہیں تھئے۔ عمل کیا آہدے؟ آہدے دین ڄاݨے، مولوی ڄاݨن۔ اساں پیٹ دی کروں، ٻچے کوں پالوں، مولوی نوں تھیوں۔ اے ڳالھ ہے، ساݙے علاقے والے ساکوں مولوی نہیں سݙیندے۔ توں تاں خیر نیک علاقے دا بندہ ہیں۔ او کیا آہدن؟ او آہدے دین ڄاݨے، ملا ڄاݨے۔ ملا۔ ایکوں پیٹ دا تے ٻچے دا وݙا فکر۔ اے تاں چلے آسی قبر۔ ہائے، پتہ اوں ویلے لڳسی جیڑھے ویلے ساکوں اپݨے وارث، ساکوں اپݨی برادری والے، اوئے ساکوں اپݨی اولاد کئی مݨ مٹی دے تلے سٹ ݙیسی۔ پتہ اوں ویلے لڳسی، اے ملاں کیا آہدے ہن۔ دعا کرو دعا، اللہ پاک تیکوں میکوں دین دے اتے، دین اسلام دے اتے صحیح معنی چلݨ دی توفیق عطا فرمائے۔ دعا منگدے ہیں، افطاری the time قریب ہے۔ اللہ پاک ساݙے روزے اپݨی بارگاہ اچ قبول فرماوے، ساکوں دین دے اتے صحیح معنی چلݨ دی توفیق عطا فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔